البرڪه. ابا برڪت کپي ڪه نه کپي؟ سائين پوري پوندي ئي ڪونهي پئي گڏي کي چاڏي پئي. يار مان فقير کي. ماڻهن جون رڙيون آهن، فقيرن جون رڙيون آهن، سائين پوري پوي ڪونه ٿي، سڄو ڏينهن ڪمائي ڪمائي ٿڪجي ٿا پئون، سائين برڪت ڪانهي. بابا برڪت کپئي ته الصلوة علی النبي، نبي سهڻي تي صلوات شريف پڙهه ته برڪت. هر ڪم ۾ بسم الله الرحمٰن، بسم الله الرحمٰن الرحيم. پاڻي پيئين ته بسم الله الرحمٰن الرحيم، پئسا ڏين ته بسم الله الرحمٰن الرحيم، پئسا وٺين ته بسم الله الرحمٰن الرحيم، گهر کان داخل ٿين ته بسم الله الرحمٰن الرحيم. گهوڙا گهوڙا ڪري ٻاهر وڃي، گهوڙا گهوڙا ڪري گهر اچي ته برڪت دفع البلاء، مصيبت مان بچڻ. شام تون يا سائين آئي دل بيمار رضا مري آسي سائين هيڏو چٽي، سائين هيڏ هيڏي ٿي، سائين هيڏو هي ٿي. بيماريون، قرض، مرض، تڪليفون، ٻچا خوش نه آهن. انهي جي لاء ڇا آهي؟ الصدقة ولو بالقليل. ٿورڙو ئي هجي 10 رپيا يا 10 رپيا ڪهڙي يار وڏي مالي ڪا ملڪيت آهي. ٿورو ئي شيء هجي صدقو ڏي، خيرات ڏي. رحمت ئي رحمت، برڪت ئي برڪت. منهنجا سهڻا مصيبتون دور ٿيون. ڪي ماڻهو هوندا آهن ايترا اڳي هاڻي جنگلا پئسا ٿيا آهن، هاڻي ڏهن ڏهن وارا به آهن، ائين پاڻ تي گهمائي صدقو ٿو ڏيان، خيرات. هل هاڻي ڪار ۾ پيا جيڪو اچي ٿو ٺيڪ آهي. نيٺ ڪاٿي بريڪر به ڏٺايا آهن نه مومن مسلمان هتي ته بريڪ لڳندي لڳندي ته فقيرن کي خبر آهي ته هتي جهپو ٿيندو اڃا بيهو ٿا وقت جي رپيا 20 رپيا 25 رپيا ڪنهن کي 50 اڃا بيهندو ڏسندو وقت اڙي ويندا ڀئي سڀئي. هڪڙو ٻائي ڪڇ تي ٻار کيو هن کي ڏنو ۽ ڪڇ واري کي مکو هي وال ڪڍايو تگا جي چاوڻي آهي. عقل ئي مان جو توکي ڏنو مڙ مان تون کارائيندين سگهن هي ڪمائي کائيندو جا 10 رپيا ڇا ڪندو جڏ تون ڦري ويندينس. هيئن ڦيرائي پاڻ تي هيئن صدقو ڏئي هن کي ڏيندا ڪيو. اها به اٽڪل وي. ڏاڏا فقير، اها به سڪ ڇوڙو. برڪت کپوي، مصيبتان دور. مٺ ڪيان چانول چ، اي ڪوٺي تي اٿين ڇوڙ. ٻاٽڙا پاڻي دا ڀر مٿي رک ڇوڙ تي. ڪٻڙيان ڪانوان پاڻي کي جھرڪيان چونبڙا ٻوڙ نه. ادا انهي ۾ وڏو راز اٿو. هي پيسن سان ٻڌائيندو مان مفت ويٺو ٿو ٻڌايانو. عفو الله، جيڪڏهن الله جي بخشش کپئي، الله جي معافي کپئي، سامح من ظلمک، جيڪو نه تو تي ظلم ڪري انهي کي بخش يار. چانڊيي جي لاء اهو نه هي سگهي. چانڊيي کي ته اسان ڪريسين ته اسان به حساب ٿيندو. مٽ مائٽ ڪندا آهن ابا مون سان ظلم ڪري ويو منهنجو ڀاء مون سان ظلم ڪيو ائين ڪريو ماما مون سان ظلم ڪيو منهنجي فلاڻي ائين ڪيو بخش خدا جي خاطر ته الله توسان به حساب نه ڪندي توکي مامير مڙس ڪندو باقي اسان جهڙا ماڻهو ڪونه ڪندا چانڊيي ته ڪري سگهي ڪونه خدا جي رحمت الله، الله جي رحمت جنهن کي الله جي رحمت ۾ اميد آهي ۽ اميد رکي ٿو ته رب مون تي رحم ڪري، ٻيلي گنهگار آهيان، عيبدار آهيان، عمل صالح ناهي، مون تي رب رحم ڪري، مون کي بخشي، مون کي معافي ڏي. ارحم من في الارض، جيڪي مخلوقات آ زمين ۾ الله جي مخلوقات تي رحم ڪري. ان ۾ جانور به اچي ويا ته انسان به اچي ويا ته جھرڪي به اچي وئي ته ڪيول به اچي وئي ته سڀ شيء اچي وئي. رحم ڪر. اڄ رحم ڏسي ٿو نه ماڻهن کي مارن جو رحم باسي. اڄ ڏسي ٿو ته ماڻهو انهي ڏاڙي نعوذ بالله استغفر الله هن تي هليو آهي اهڙو جو هوئي پڃرو آهي انهي پڃري ۾ پلال وغيره وجهي باهه ڏني ٿو ٻلي الائي ڪنهن کي اندر بند ڪيو ٿو هو سڙي ٿو. اهو رحم آهي. هڪڙي مائي مائي هئي جيڪا بدڪار هئي. ڏٺائين ته ڪتو هڪڙو هيو اهو سهڪي پيو گپ پيو چٽي. پوء پنهنجو رئو لاٿائين اهو ڦاڙي ڳنڍيون ٻڌندي ٻڌندي کوهه هيو وڏو هيٺ تائين پنهنجي جتي انهي ۾ ٻڌائين. سوراخ ڪري. ٻيو ڏول ڌول ڪونه هو اهڙو. انهي سائين جي وقت جي آ يا سائين جي حضور سائين کان اڳ جي وقت جي ڳالهه آ. بهرحال جيئن تيئن ڪري پنهنجي پادر کي رس اهي روا ٻڌي ٻڌي، ڳڙيون ٻڌي ٻڌي، يعني پاڻي تي پهچائي هيٺ کڻي ڪتي جي آڏو رکي انهي پيتو. اها مائي مري وئي ته الله انهي کي انهي ڪتي جي صدقي بخشيو. رحم ڪر سائين. حسن الخاتمه چوندا آهن يار دعا ڪر ته شل ايمان تي خاتمو بالخير ٿئي، پڇاڙي چڱي ٿئي، ڪنو ٿي نه مران ويلي. چوندا آهن ڪنو ٿي نه مران، منهن روشن هجي، مرڻ جي وقت منهن روشن هجي. ابا ڪو ذڪر پڙھ لا اله الا الله لا اله الا الله. خدا جي قسم جيڪي چار تسبيحون ذڪر جون پڙهندا آهن ۽ ذڪر مرندا ته منهن روشن سڪون تماميت سڪون اطمينان قلب روشن ايمان تي خاتمو بالخير جيڪو چار تسبيحون ذڪر جون پڙهي 1100 درود شريف پڙهي. پير سائين فرمايو، مشن واري سائين جي ايمان جا ضامن اسان آهيون. الرضا لله والجنت، جنت کپئي، الله جو رضامندو کپئي ته ڇا ڪيون؟ اهو به سائين وڏي شيء ڪم جي آهي، الله جو راضي ٿئي ته ٻيو ڇا کپي فقير؟ سڀ ڪو ته الله سائين کي رضا راضي ڪرڻ جي لاء مٿا کٿا ڏئي ٿو نه. ۽ جنت جنت جيڪا ٻڌون ٿا پيا، سبحان الله. سائين جي لاء ڪهڙي شيء ڪيون؟ سائين ميڏي لاٽري نڪري ته نمبر ڪهڙي هون؟ سائين ۾ ڪو ايمي بيماري ايندڙ لاء ڪو نسخا ڀلا هوي يا تعويذ ڪو سٺا ميڪو ٺاهه ڏي. ان جي لاء به علاج هي ابا ان جي لاء به علاج هي. هاڻي سائين الله جي رضا ۽ جنت سڀ ڪجهه چوندو سائين وارو ڪريو ته ٻڌاء. ڪم ٿورو سولو آ ڪرڻ ڏاڍو ڏکيو. الله سائين نصيب ڪندو. کلي ته ڇڏيو پوء هاڻي الله سائين عمل جي توفيق ڏني. التوبة والصلاة في وقتها توبه به بروقت گناهه ٿيو ڇڏ انهي جي گناهه کي وٺ توبه توبه زاري منهنجا مولا بابا استغفر الله ربي من كل ذنب گناهه ٿئي گناهه گهڻا آهن سونا. ابي اما کي دلي زاري گناهه اهو ته ڪبيرو گناهه ابي اما وارو. وڏي ۾ وڏو ٻيا گناهه ٿيا، ڪنهن جي گلا ٿي، ڪنهن جي شڪايت ٿي، ٻي ڪا گناهه ٿي ويو، تو به انهي وقت ڪر جو نماز ٽيم تي جيڪي مسجد ۾ پڙهندو آهي پوري نماز ٿئي ٽيم ٿئي ته الله اٿو بابا تڪبير چئو ته نماز نماز ٽيم تي توبه بر وقت الله به راضي جنت جي تنهنجي لاء. سبحان الله.